اليوم حبيت اشرح على هذا الجهاز اللي هو lat pull down circular من شركة بنتا الايطالية. تاثيره بصورة سريعة، اعطيكم تاثيره على العضلات. تاخذه بهاي الصورة حيكون تاثيره اكثر شيء على الدفة من الامام. من تاخذه بهاي الصورة، اخذه هسه، اخذ تاثيره حيكون هذا الجزء الخلفي من الدفة والظهر، يعني تقدر تقول circular دائري لكل الظهر والدفه من الامام. جهاز جدا جيد وتاثيره جدا قوي. تحياتي.